ہر مسلمان داعی ایں۔ ہر مسلمان ءِ کار دعوت ءِ کارے، دعوت تبلیغ ءِ کارے۔ مرچی مسلماناں دعوت تبلیغ ءِ کار کہ یلہ کتہ، گڑا مرچی مسلمانانی حالاں بچار۔ ہر مسلمان ءِ ذمہ داری تبلیغ ءِ کار۔ تبلیغ ءِ کارا را وتی کار بسمجھ، وتی ذمہ داری بسمجھ۔ کہ فرمانا دنیا یک ضرورتے اور دین مقصدے۔ ما انو ضرورت ءِ رندا کپتگاں، وتی مقصد یلہ کتا۔ اولی مسلمان مردینانی توکا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کہ اسلام کہ قبول کت، ات واجہ کرا، واجہ را گوشتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو بگوش کہ منی کار چی ایں؟ منی ذمہ داری چی ایں؟ منی ڈیوٹی چی ایں؟ نوں ما بکن چی؟ واجہ فرمائیں، تئی کار ہما کار کہ منی کار ایں، ہما کار کہ تئی کار ایں۔ واجہ کار چیا؟ دعوت تبلیغ ءِ کار۔ واجہ پوری زندگی وتی کار دعوت تبلیغ ءِ کار کت۔ دعوت ءِ کار مردمانا فائدہ بیتی، مردمانا نفع رسی۔ دعوت ءِ کار ایمان بنیتی۔ ہر مردم کہ داعی ایں، آئی ایمان بنی۔ ایمان کہ بنی، ہر عمل شوق دل ءِ توکا بیتی۔ چہ دعوت ءِ بول وتی زندگی توکا کیتی۔ بزرگاں ادا مثال ایر کتا، چی فٹبالی کہ تو دیوال جنے، آ فٹبال پدا تئی کرا کیتی۔ دعوت تبلیغ ءِ کار ہر مسلمان ءِ ذمہ داری۔ اور ختم نبوت ءِ برکتا چی کار مئے و شمئے ذمہ داری۔ واجہ چا بعد قیامت تک کہ نبی نیتیں، نبوت ءِ سلسلہ بندیں، نبوت ءِ کار مسلمانانی ذمہ داری۔ ہر مسلمان وتارا ذمہ دار بکن، دعوت تبلیغ ءِ کارا ضرور بکن۔ چہ ایمان بنی، ایمان کہ بنی، ہر عمل شوق دل ءِ توکا بی، نماز شوق دل ءِ توکا بی، حج شوق دل ءِ توکا بی، رمضان مبارک کہ ماہ کہ شوق روچگ دارگ دل ءِ توکا بیتی، زکات دیگ شوق دل ءِ توکا بی، قربانی کنگ شوق دل ءِ توکا بی، چیا؟ آئی ایمان بنتا۔ ایمان کہ بنی، ہر عمل شوق دل ءِ توکا بی۔ مچی مسلمانا نماز مسلمان سرا بوجھ بنتا، چیا؟ آئی ایمان کمزور ایں۔ ایمان کہ کمزور بی، عمل بوجھ بنا۔ مردم دعوت تبلیغ ءِ کارا بکن، بار بار دعوت بدا۔ ہر مردمان دعوت بدا، مسلمان داعی ایں۔ مسلمان داعی ایں، مردم دعوت بدا، دعوت دیگا مردم ایمان بنیت۔